زلفاون هذا كون دار فرش سنة لي فرحتين ديك السيقارة مليا مشيت كانو ديك ميديتا سيبص انا سالتكم ما سيغ فيها دونك توجور لاكورداج نتاع الجيتار دونك نواصل لاكورداج ان دومي طون بلو با دونك وزر غير اكزاكتومون كي تيتاري قلتي معايا تعاود تفهم معايا غير تخدم معاها هكا حتى كون تخدم مع كورداج ستوندار تفهم شكلني تفوز مع ما تدو ثم باقيين. Donc bon, le mieux c'est on va essayer de le suivre à l'appareil apparemment le pourquoi de tout ça. مش تخصص Donc voilà à peu près un date fort. Chacun on est obligé de faire de la game. Voilà. You can l'accord standard يثلع طالما ندير خيوط كي الزيران سافدير إلا ماشي إلا قد تفا ضد أنا كينا لان ذاكي إلا قد تفا ذاكينا دونك تفاد شوية كين du coup donc accord ديال لا guitare كي دونك سارح راس un demi ton plus bas تفاد هكاك شو ترماركي ما تتبعكني ما تقريب فات تنقيز مال ذاكي تصرحوا مال ذاكينا دونك شاك فوا مشاكني. Du coup, je pense, lui a dit ouais ça gagne parce que le manche qui les notes gagne me valent مليح donc c'est pas évident. Donc je pense qu'il y a des petites dagues. Donc ça tu vas mettre quand tu dois faire dagues. Ça fait relativement facile. Donc on va indiquer les خيار officiel c'est toujours les mêmes notes شو نستخدم على الفيلة يبغى دانس خدام كان دوزيام في الكفل. Tu vois les مشاهد différentes. Donc vraiment un peu pareil. Tellement les cases qui me caravane, donc c'est relativement facile باش كانت تكثر. Voilà. Après sinon, ما تبغى ما تجي تمسك تجد زمان ما استنى la guitare t'accorder d'une façon standard, mais au lieu de démarrer d'aki, je démarrer d'aki. Parce que d'aki الخيوط سارحون, c'est-à-dire إذا قثنا الزيارة باش كنا نتبع. Mais malgré la corde standard, ça veut dire que les ziyarans une case par rapport à la gué, ça veut dire être fort la gué. Qui garde fort. Voilà, donc cela sur détailler les différentes notes à gué. Merci. C'est
ايفيدون تتخمم تستوي. دونك لاستيوس سي كي غتولي يمكن لي نوت ندير لين تاباريات ما تصنطق ما تصنطون ما تدفعوا. دونك لي نوت سي ريلاتيفمون فاسيلا. دونك سان تاكينا دو كاز تاكينا قربت بارا تسقيل مثاقي تنقز مع مثاقي. دونك دو كاز تاكي تسقيل مثاقي تروح مع مثاقي سنة ثاقين تاكي باتسالي مسر خذا في سونة تافونسي مش ان كاز بارا انا تاكي. دونك تيكي فوالا تيكينا هذي. ماشي هذه تبعها أدوالي الريشان. Voilà ولادي. دونك لا فيديو بوساكي شويه كان. دونك فوالا سميتها مليح مليح مي او موان فوالا مي باري الشيما لي ديفيرونت نوت ندير لانت. Après, c'est à vous d'essayer de suivre le chanteur et de vous entraîner باش كنا تسميتها لي. حيا صحيتها ولادي.